نه قدر نشان وئریر علاقه وار ایدی. بعد بو علاقه دو طرفه‌دیر. حضرت رباب گلدی، رأس مطهر ابی عبداللهی گؤتدو، باسدی باغرینا، دئدی: «وا حسینا فلا أنسى حسینا، واویلا، من حسینی یادیمدان چیخارتمایاجاغام. من حسینی فراموش ائله‌مه‌یه‌جم.» أقصدته أسنة الأعدا. هانسی حسین؟ حسینی کی، دوشمنلرین نیزه‌لری اونو قطعه-قطعه ائله‌دیلر. اونو قصد ائله‌دیلر. باشی گئتدی نیزه‌نین باشینا. غادروه بکربلا سریعا. هانسی حسین؟ حسینی کی، کربلادا بی‌غسل و بی‌کفن بیله‌سین رها ائله‌دیلر. لا سقی الغیث بعده کربلا، کی حسیندن سونرا کربلایا یاغیش یاغماسین. بو شعرلری اوخودو. حسینین باشینی آلیب باغرینا، باسیر باغرینا، آلیب قوجاغینا، آغلایا-آغلایا بو شعرلری اوخودو. بو شعر ممکندور عاطفه جهتیندن باخساز، یعنی بیر نفر، خوب، اؤز آغاسینا علاقه نشان وئریر، او حالتده گؤرور، ابراز عاطفه ائله‌ییر. اما او سؤزلری کی، من دئدیم، او جهتدن باخساز، ایستیر نشان وئره دونیایا: آی مردم، حسین دین یولوندا بو جور شهید اولدو. حسین کیمین انسان بی‌کفن رها اولدو. حسین کیمین انسان بی‌غسل رها اولدو. حسین کیمین انسانین باشین ووردولار نیزه‌لرین باشینا. و بو، یعنی پیام‌رسانی حماسه‌ی حسینی. بو اولور ربابین نقشی. بس بیز اگر باخساق تاریخ کربلایا، مصادیق فراوانی واردی کی، نشان وئریر پیروزی نهضت عاشورا مدیون و مرهون حرکت بانوان حسینی ایدی. بو نشان وئریر، هر یئرده اسلامین احتیاجی اولا قانا، حیثیته، حرکته، خانیم اولماق، زن بودن ائله‌یه بیلمز انسانی کناردا ساخلایا. دئیه: «من خانیمام و وظیفه یوخومدور.» انقلاب اسلامی‌ده ده بونو بیزیم خانیملاریمیز ثابت ائله‌دیلر کی، خانیملار ائله‌یه بیلرلر دوشادوش آغالار در راستای تحقق ارزش‌های اسلامی قدم گؤتوره‌لر، مجاهده ائله‌یه‌لر، اسیر اولالار، قان وئره‌لر و اسلامین درختین، آغاجین آبیاری ائله‌یه‌لر. اما بیر نکته‌ی اساسی من بورادا دئییم و عرضیمی جمع‌بندی ائله‌ییم. اگر آماده‌یم بو نکته‌نی دئیم و بقیه ده بیر آز سکوتو رعایت ائله‌یه‌لر، امام حسین بَیه‌نن صلواتلاردان ختم ائله. تمام حرکت زینب، تمام حرکت رباب و بقیه‌ی بانوان نهضت حسینی تماماً، بیز مطالعه ائله‌ینده سیر تاریخ، تمام مقاتل‌لره باخاندا، تماماً عجین و قرین با حفظ عفت و حجابدیر. سیز دقت ائله‌یین. دقت ائله‌یین، من نه عرض ائله‌ییرم. بیر صحنه‌ده اولمادی کی، تاریخ یازا، حضرت زینب به خاطر اینکه شرایطی چتین اولدو، حجابین الدن وئردی. به هیچ وجه من الوجوه. خانیملار، دقت ائله‌یین. بو جلسه قالیر دا بیر ده گلن ایله. بو جلسه‌نین قدرین بیلین. یحیای مازنی حضرت زینب‌گیلین قونشولاریدیر. دئییر، من نئچه ایل زینب‌گیلینن قونشو ایدیم بیر کوچه‌ده. من زینبین هیکلین گؤرمه‌دیم. من زینبین هیکلین گؤرمه‌دیم. لذا باخین، حفظ حجاب اولین وظیفه‌دیر خانیملارا. به خاطر اینکه اگر حجاب رعایت اولماسا، دالیجا آیری آثار و تبعات واریدی. وقتی زینب وارد مجلس اولور، تاریخ بونو یازیر ها. منه دقت ائله‌یین، بو فراز مقتلی سیزه عرض ائله‌ییم، وظیفه‌میز بیشتر مشخص اولسون. دخلت زینب بنت علی و هی تستر وجهها بکفیها. زینبی وارد ائله‌دیلر مجلسه، اما اللری ایله اوزون توتموشدو. دخلت زینب و هی تستر وجهها بکفیها لأن قناعها قد أخذ منها. به خاطر اینکه کربلادا، حالا من بر اساس بو مقتل عرض ائله‌ییرم، کربلادا زینبین روبندین غارت ائله‌میشدیلر. ایسته‌دی حجابین کامل ائله‌یه، اللری ایله اوزون توتدو و وارد مجلس اولدو. اما یئرینده بو زینب طاقت گتیره بیلمه‌دی. دوردو آیاغا، سخنرانی ائله‌دی. مردم فیکر ائله‌دیلر، علی سخنرانی ائله‌ییر. بابا، مگه علی دیریلیب؟ کلمات همان کلمات، لحن همان لحن، شجاعت همان شجاعت. یابن الطلقاء أمن العدل؟ آی، آزاد اولونموشلارین بالاسی، آیا عدالتدیر سیزین خانیملارینیز پرده دالیندا اولا، پیغمبرین حرمی بو جور نامحرملرین گؤزونون قاباغیندا؟ بورادا نشان وئردی نه قدر مهمدیر زینبین حرکتی در کنار حرکت سیدالشهدا و اینکه زینب نه قدر اهمیت وئریر حجابا. باخین، اولین سؤزو کی دئییر، دئییر: «آیا عدالتدندیر بیزلر پرده دالیندا اولمایاق؟ آیا عدالتدندیر حرم اهل بیت، بانوان اهل بیت بیر بئله نامحرملرین گؤزونون قاباغیندا معرض نمایشده اولالار؟ آیا عدالتدندیر؟» اگر ایسته‌ییریک بیز زینبدن درس آلاق، گلین بو گون زینبله، ربابله عهد باغلایاق کی، بیز اؤزوموز و اطرافیانیمیزا اجازه وئرمه‌یه‌جه‌ییک به خاطر حماسه‌ی زینبی و به خاطر حماسه‌ای کی رباب و زینب یاراتدیلار، حجابیمیزی کمرنگ ائله‌یک. نه تنها اؤزوموز، بلکه اطرافیانیمیز، خانواده‌میزه ده بو اجازه‌نی وئرمه‌یه‌جه‌ییک. تا بیز واریق، بو اصل اساسی دین اسلام، یعنی حجاب و عفت، مخصوصاً بیزیم شهریمیز کی آدلانیب شهر شور و شعور حسینی، بیزی حسینله تانیرلار، بیزی زینبله تانیرلار. گلین بیر نمایش وئرک، نه تنها لفظیدیر ها نمایش، گلین بیر شهری ترتیب وئرک، شهری یاراداق کی افتخار اهل بیت اولا. کی بویوردولار: «بیز اوچون زینت اولون، نه اینکه باش آغری، نه اینکه باشیمیزی سالاز آشاغی.» منیم باجیلاریم، بیر جمله ده دئییرم، وارد روضه اولام. امیرالمؤمنین بیر یئرده سخنرانی ائله‌ییر. دئییر: «أما تغایروا، آیا غیرت ائله‌میریز؟ آیا اؤلموروز؟» خطاب به مخاطبلری بویورور ها. «أما تغایروا، ائشیتمیشم»، خانیم قولاق آس، «ائشیتمیشم خانیملاریز بازاردا گئدیرلر، گزیرلر و نامحرملر اونلارا مزاحم اولورلار.» بونو علی دئییر. «أما تغایروا، آیا اؤلموروز؟ آیا غیرت ائله‌میریز؟ آیا حساس دئییریز؟» بنابراین باخیریق مکتب اهل بیتده حفظ اسلام اولین وظیفه. اما برای حفظ اسلام بیر سری لوازم وار ایدی. از جمله‌ی او لوازم حفظ عفتدیر، حفظ غیرتدیر، حفظ حمیت و غیرت دینی‌دیر کی بیر دین موردینده بیز حساس اولاق. دین موردینده غیرت خرجه وئرک. و نمونه‌ی کاملی ده حجابدیر. حجاب. خوب، من عرضیم تمام. سیزلر ده بورا جمع اولموشوز بو گون. خوب، گؤز یاشی ایله ربابه کؤمک ائله‌یه‌سیز. غرض عرض ادب ایدی. بو قدر بو بالانی چوخ ایستیردی رباب. بو قدر چوخ ایستیردی. الله بیلیر کربلادا سو یولو باغلاناندان سونرا تا لحظه‌ی شهادت حضرت علی اصغر رباب نه چکدی. الله بیلیر. الله بیلیر نه حالا قالدی. هئی بو بالالار گئدیردیلر، دولانیردیلار خیمه‌لری. گؤرن آیا خیمه‌لرده بیر آزجا سو تاپیلار. آخی ربابین علی اصغری چالیشیر، ال-آیاق چالیر. ال-آیاق چالیر. تلذّی، او بالیغی گؤرموشوز. بالیغی سودان کنار ائله‌سز، چاپالار، حرکت ائلر، تمام توانین قویار اؤزون نجات وئره. ائلیه بیلمه‌دی نجات وئره، فقط دوداقلاری ترپنر. اونا دئیرلر تلذّی. دئییر، علی اصغر ربابین خیمه‌سینده بو حالته دوشموشدو. دای نه الین ترپده بیلیردی، نه آیاغین. فقط دوداقلاری ترپنیردی. وقتی لبان کوچک تو بی‌جواب شد، بالام. وقتی لبان کوچک تو بی‌جواب شد، مادر به جای آب ز شرم تو آب شد، گؤزل بالا. مادر به جای آب ز شرم تو آب شد. نه قدر ننه‌ن سندن شرمنده‌دیر، بالام. آناسیز حتماً ائوده اوشاق اولوبدو تب ائله‌ین. گؤرورسوز، اوشاق تب ائله‌ینده نه قدر حرارتین ایچینده یانار. آنا مهربان اولار، گلر اوشاغین اوزوندن اؤپه، اؤپنده بیلر نه قدر بالا حرارت ایچینده‌دیر. بونو دئدیم، اوره‌یین آماده اولار ربابین بو زبان حالینه. بالا، همچون همیشه، ایسته‌ییرم ائله بو جور آرام اوخویام، سیز ده آرام آرام رباب ایله هم‌ناله اولون. بالا، همچون همیشه بوسه زدم روی گونه‌ات، همچون همیشه بوسه زدم روی گونه‌ات، اما لبم ز تاول رویت کباب شد. نه قدر حرارتین وار، بالا، نه قدر تب ایچینده یانیسان. آی، منی حسرتده قویان بالا. کاش دیل آچایدین، ننه‌نله بیر سؤیله‌یه‌یدین، دانیشایدین، بالا. بو بالالاری آلین اللرینیزین اوستونه. بالالارینیزی گتیرمیشیز علی اصغره قوربانلیق دا. تمام بیزیم هستیمیز، تمام بیزیم هر کسی کی متعلقدیر، من اؤزومو عرض ائله‌ییم، متعلقدیر بیزه. هامیمیز فدای شیرخواره‌ی ابی عبدالله. علی لای لای بالام، لای لای. بئله یانا-یانا لای-لای چالیردی، بالا، نییه یاتمیسان؟ گولوم لای لای، بالام لای. ننه‌سیز ها، یاخشی لای-لای چالا بیلرسینیز. علی لای لای، بالام لای لای. گولوم لای لای، بالام لای لای. گولوم لای لای، بالام. دئدیم یاد خسته‌دیر جانین، دئدیم یاد خسته‌دیر. اولاد ایسته‌ینلر مد نظر. ان‌شاءالله اونلار کی آرزومندیلر، گلن ایل قوجاقلاریندا گلرلر. دئدیم یاد خسته‌دیر جانین، بالام لای لای، گولوم لای لای، بالام لای لای، گولوم لای لای. سووا گئتمه، آخار قانین، سووا گئتمه، آخار قانین، بالام لای لای، گولوم لای. هامی ربابینن دئسین: بالام لای لای، گولوم لای. هامی دئمیر ها. بالام لای لای، گولوم لای لای، بالام لای لای، گولوم. بالا، بیر آز ال ساخلا. ائشیتمیشم عمون ابوالفضل گئدیب سو گتیره. سکینه منه دئییر، عمون گئدیب سو گتیره. گؤرن عمون سو گتیره بیله‌جک، من سندن شرمنده اولمایام یا نه؟ اما بیر خبر اولدو. خیمه‌دن باخاندا گؤردو، اوندا گلدی سؤزون عوضله‌دی. یانا-یانا دئدی: وقتی عمود خیمهٔ عباس را کشید، وقتی عمود خیمهٔ عباس را کشید، گفتم رباب، خیمهٔ عمرت خراب شد. بالا، دای عمون دا قاییتمایاجاق، بالا. من ائله سندن شرمنده‌یم، بالام لای لای، گولوم لای لای، بالام لای لای. یازدیرین آدینیزی ربابین دفترینده ها. بالام لای لای، گولوم لای لای. بیر عزیزی نقل ائلیردیلر، قولاق آس منیم سؤزومه. ایسته‌ییرم اوره‌یه اوت وورام. عزیزیم ده تشریف گتدی، فاطمه بالاسی. ان‌شاءالله استفاده ائلریک. اتوبانین، دئییر، کناریندا ماشینیم خراب اولدو. نه قدر گلدیم جادانین کناریندا ال قووزادیم، بیر کس ساخلامادی. نییه؟ هوا سویوق ایدی، هئچ کس اطمینان ائله‌میردی گئجه‌نین یاریسی. نه قدر تلاش ائله‌دیم، بیر کس ماشینی ساخلامادی. ماشینین ایچینده سودمر بالام وار ایدی. گلدیم خانیما، دئدیم: «او بالانی وئر منه.» دئدی: «هوا سویوقدور، آپارما ائشیگه.» دئدیم: «وئر منه، ایشیم وار بالا ایله.» بالانی آلدیم قوجاغیما، گلدیم جادانین قیراغیندا بالانی آلدیم اللریمین اوستونه. گؤردوم ائله ماشیندیر کی دایانیر. بو ماشین دایاندی، او ماشین دایاندی. نییه؟ دئدیلر، چون بالا واردی، سودمر بالا، قوجاقدا بالا. دئییر، ایشیم تمام اولدو، گلدیم بیر گوشه‌ده اوتدوم، دئدیم: «آی حسین، بئله مظلومانه بالانی آلدی اللرینین اوستونه.» یانا-یانا دئدی: «یا قوم، إن لم ترحموني فارحموا هذا الطفل الرضيع.» اگر منه رحم ائله‌میریز، بو بالاجا بالایا رحم ائله‌یین. نئچه گوندور نه سود امیب، نه سو ایچیب. قویمادیلار حسینین سؤزو تمام اولا. بیر وعده باخدی، گؤردو علی اصغرین گؤزلری آخدی. یا الله! اورادا ایدی، اووجون دولدوردو قانینان، سپدی آسمانا، یعنی بار پروردگارا، بو قان سنیندیر، بو بالا سنیندیر. امام باقر بویورور، بیر قطره او قانلاردان یئره قئییتمه‌دی. علی لای لای، بالام لای لای، علی لای لای، بالام لای. لای لای، علی لای لای، بالام لای لای، علی لای لای، بالام. بیر جمله ده دئییم، تحویل وئریم عزیزیمه. حیفیم گلیر، نیتین وار، نیتیم وار. هامیزدان التماس دعا. فقط بیر جمله: ننه‌سینین دیلیجه یانا-یانا بئله بوش بئشیگی چرپدیردی، حسرتله دانیشیردی: بالا، رباب آغلار، دئیر لای لای، بالام یات. لای لای چالیریق ها. ایندی اؤز-اؤزونه اوخور، اوخشور، آغلیر. رباب آغلار، دئیر لای لای، بالام یات. آی ننه‌لر، منی قویدون ملر، لای لای، بالام یات. یوم آغزین، قان گلر، لای لای، بالام یات. هامیز اوجا سسله سسله‌یین: یا حسین. اصغریم، ای شیرین زبانیم، ای منیم روح ایله روانیم. اصغریم، ای شیرین زبانیم، ای منیم روح ایله روانیم. یات بالام، ائیله استراحت، خسته‌سن بار گلستانی. آغلاما، آغلاما، قوربان او آخان گؤزلریوه. آغلاما، قوربان او آخان گؤزلریوه. سینه‌مه حسرتله باخان گؤزلریوه. سینه‌مه حسرتله باخان گؤزلریوه. بالالارینیزی آلین قوجاغیزا. خانیم ربابین عوضیندن گلین بیر گونلریم سیز لای لای دئیین. قویون خانیم رباب بیر آز استراحت ائله‌سین. بالام لای لای، گولوم لای لای، بالام لای لای، گولوم لای لای، گولوم لای لای، گولوم لای لای. اوغول، اود توتوب یانیرام، بالام وای. دردیوی قانیرام، بالام وای. ایستیرم سسله‌یم ابوالفضل، شرمیدن قالیرام، بالام وای. لای لای ای، لای لای ای، درد آناسین درده سالان. لای لای ای، درد آناسین درده سالان. لای لای، حسرت اورکلرده قالان. لای لای، حسرت اورکلرده قالان. بالالارینیزی ترپدین. بالام لای لای، گولوم لای لای. ننه‌لر اوخشاسینلار ها. بالام لای لای. گئدیریز کربلایا، آرام آرام یوخونلاشیریز بو حال و هوای کربلا ایله ها. قطرات اشکی کی ننه‌لرین گؤزونه جاری ایدی، اذن ورود به حرم سیدالشهدانی سیزه بیله‌زه وئررلر در حسینیه اعظم. بالام لای لای. یا الله، یا الله. بالام لای لای. لا لام، پرستوی سرخ و سفیدم، کی گفته من شیرت نمی‌دم؟ شیری نمونده ای امیدم، لالای. آز قالیب سویون یوللارینی باغلایالار. عطش هامی بالالارا غالب اولا. خانیم بالالار گله‌لر عمو ابوالفضلین محضرینه، دئیه‌لر: «عمو، بیز اؤزوموزه سو ایسته‌میریک، بیر آز سو اولسا آپارین وئریم قارداشیم علی اصغره.» گلین گئدک اؤزوموزو آماده ائله‌یک، او لحظاتی کی سویون یوللارین باغلیرلار، عطش غالب اولور ها. آی، اونلار کی بالاجا اوشاقلارینیزا راضی اولماریز، بیر لحظه بیر صدمه وارد اولا. گؤرون علی اصغر نه حالا قالیر. لالام، پرستوی سرخ و سفیدم، کی گفته من شیرت نمی‌دم؟ شیری نمونده ای امیدم، لالام. علی، لالا، نشون نده انقدر گلوتو. بیر دنه بو بالاجا اوشاقلارین بیرینی گتیرین بورا. هامی گؤرسون بو بالاجا اوشاغین بوغازی نه اندازه اولار. بو بالاجا بالانین بوغازی نه اندازه اولار. گؤروروز بو بالاجا بالانی. بوغازینی گؤروروز نه قدر لطیفدیر. باخیر اونون بالاجا بوغازینا، او نازیک بوغازینا. دئییر: «علی، لالا، نشون نده انقدر گلوتو. بالا حرمله باخین.» قویون بو بالاجا بالا آغلاسین، ایندی سیز آغلایین، باخ. لالا. ننه‌سی طاقت گتیرمز ها. آی بالام، آی بالام، آی بالام، آی بالام، آی بالام، آی بالام، آی بالام. آغلاییریز، اللرینیزی گتیرین یوخاری‌یا. اللهم عجل لولیک الفرج. هئچ کس حرمله کیمی سیدالشهدانین خاندانین اوره‌یینی یاندیرماییر. کی امام زمان دا گلسه، بیزیم انتظاریمیز بودور. آغا گلدی، اول انتقامی حرمله‌دن آلا. چون او چوخ بالالاری یاندیردی. لالام، نشون نده انقدر گلوتو، واکن دو دست کوچولوتو، دعا بکن یکم عموتو، لالای. اوغول، تا که عموتو داری، نیاد که ناامید شی. عموت میاره آب و نمی‌ذاره شهید شی، لالای. ننه‌نین بیر آیری عالمی اولار. ننه، هامینیز دا کی ننه‌ییز دا، گؤرورم اوشاق قوجاغینیزدا وار. اوشاق کی دونیایا گلر، ننه باشلار اونون بوینونا اوخشار. اوغول، بیر گون اولار، قدم توتاران یول یئرییه‌رم. اوغول، بیر گون اولار، بو مریضدیر. بیر گون اولار، قدم توتاران یول یئرییه‌رم. آلار قوجاغینا بو جور اوخشار دا. الین چکر باشینا: «بالا، بیر گون اولار، منیم الیمدن یاپیشارام. بیر گون اولار، دیش چیخاردارام، منیم الیمدن غذا یئیه‌رم.» بئله‌دیر ده، هه؟ ایندی رباب خانیم بو جور اؤز-اؤزونه اوخشور، دئییر: «بالا، لالام، دیشب خواب می‌دیدم دلم رو بردی، سه چهار تا دندون در آوردی، از دست من غذا می‌خوردی، لالای.» خانیم ربابین اوره‌یینده نمنه آرزوسو قالدی بو، باخ. اوغول، یادت باشه که یک بار به من مادر نگفتی. بالا، آرزوم قالدی اوره‌ییمده، بیر گون منه دئیه‌ن ننه، ننه. یادت باشه که یک بار به من مادر نگفتی، به من مادر نگفتی، به من مادر نگفتی. آرام آرام قوتاریم روضه‌می، هر یئرده اوتورموشوز، بیر دفعه ده باهم لای لای دئیک. یا امام زمان، عذر ایسته‌ییرم، چون هنوز واقعه عاشورا اولماییب، ایسته‌میرم چوخ روضه ائله‌یم، اذیت اولاز. اما خانیم ربابین اوره‌یینین سؤزودور دا، نئینیییم؟ دئییر: «بالا، مادر هر مله می‌خنده عزیزم.» بالا، هر مله بئله گولور. مادر هر مله می‌خنده عزیزم، دل منو کنده عزیزم، سرت به مو بنده عزیزم، لالانی. بو بالاجا بالا مریضدیر، ننه‌سی آغلار گؤزونن گتیریب، سیز بونا دعا ائله‌یین. عرض ائدیرم، ننه طاقت گتیرمز، اوشاغینا بیر ضربه وارد اولار. اوشاغین بوغازی لطیف اولار، اوشاق گؤزل اولار، اوشاق دادلی دوزلو اولار. ننه بئله بی‌قرار اولار. ائله کی اوخ دیدی علی اصغرین بوغازینا، ربابین بئله رنگی ساراڵدی. یا الله، یا الله. پیکان هدفه دیدی، ربابین پری سیندی. او گئجه‌دن گؤردولر رباب بئله اوخشور، بئله آغلیر. چون آرزوی خانیم رباب بو ایدی. دئیردی کی، منیم بالام بیر گون او بولار، تمام بونلار کی بیزیم شهدامیزی شهید ائله‌دیلر، بیر-بیر هامیسینین انتقامینی آلار. ولی آرزوسو قالدی اوره‌یینده. لذا خانیم ربابین آرزوسو، اوره‌یینین حاجتی همیشه بو اولا بیلردی. دئیردی: «بالا، منیم سووا گئدن بالام، سودان قئییتمه‌دین نییه؟ آپاردیم ایستیده سنی بو خیمه‌دن او خیمه‌یه.» نمه‌دیر خانیمین آرزوسو، باخ؟ بالا، ذلیل اولئیدی هر مله. اوجادان دئیین: یا حسین. اولان اولدو. واقعه عاشورا قوتاریب. هر کیم گله سیدالشهدانین قاپیسینا الی بوش گئتمز. کان کرمدیر، آقا هامییا باخار. اوشاغی اولمازین، تبریزدن گلیبدی، 8 محرمی آلیب. به، به، به. تبریزدن گتیریب، تشکر ائدیرم. دئییب، بونون ننه‌سینین اوره‌یینین آرزوسو بویدو، نئچه ایلدیر اوشاغی اولمازمیش. کئچن ایل شب تاسوعا گلیب حسینیه‌نین دسته‌سینه آغلاییب، قمر بنی‌هاشمه یالواریب. الله بیله‌سینه بیر گؤزل اوغول وئریب. الان تبریزدن دوروب گلیب بورا، تشکر ائله‌یه. ائوین آباد اولا. آغام، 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 آغام. لذا بی‌نیت چالمایین بونلارین قاپیسینی. یا امام زمان، عاشورا منظره‌سی قورتاردی. قافله‌ی سیدالشهدا منزل به منزل گئدیرلر. کوفه‌ده داش آتیرلار شهدانین باشینا. بالالارا طعنه وورورلار، زخم زبان وورورلار. قشنگ دقت ائله‌یین بو روضه‌مه ها. نتیجه‌ی روضه‌لریمدیر، ان‌شاءالله قورتاریم. قشنگ توجه ائله‌یین. تمام بالالاری دولاندیردیلار منزل به منزل. منزللرین بیرینده خانیملار گلدیلر خانیم زینبین محضرینه. زینب خانیم، سیزین بالالارینیزا ال چالدیلار، گولدولر، خارجی دئدیلر. خانیم، بیز اونلاردان دئییلیک. خانیم، اجازه وئرسن، بیز ایسته‌ییریک سیزین شهیدلرینیزه بیر روضه ائله‌یک، بیر آز آغلایاق، گؤز یاشی تؤکک. زینب خانیمین اوره‌یینین سؤزونو دئدیلر. چونکی زینب خانیمین اوره‌یینده آرزوی گریه کردن برای سیدالشهدا قالمیشدی. آخی هر یئرده آغلیردی، ووروردولار، گولوردولر، قویموردولار. روضه‌ی حسین ایسته‌ییرسیز برگزار ائله‌یه‌سیز، ائله‌یین. روضه برگزار اولدو. خانیملار گلدیلر. باخدیلار، گؤردولر بیر خانیم دایانیب گون قاباغیندا. یا الله، یا الله. ای وای، زینب خانیم، او خانیمی کی دایانیب گون قاباغیندا، آیا اجازه وار اونا دا دئیک گلسین؟ او کیمدیر خانیم، عجب وارد اولمور بیزیم جمعیمیزه؟ خانیم بیر گؤزآلتی باخدی، دئدی: «او منیم ننه‌مین باحیا گلینی ربابدیر. علی اصغر اؤلندن سونرا ائله گونلر قاباغیندا دایانار، الین قویار سینه‌سینه. ائله دئیر: آی منیم دیل آچمایان بالا، آی، آی، آی. های، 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 های. آی آرزوم اوره‌ییمده قویان قالام، بالام، آی بالام، آی، آی، آی.» خوب، خانیم، اجازه وئرین، قویون گئدک، او خانیم ربابه ده دئیک گلسین روضه‌ی اباعبدالله‌دا شرکت ائله‌سین. حواسینیز بورادا اولسون، نتیجه‌ی روضه‌میزی ایسته‌ییریک آلاق ها. کئچن گون بیر نفر بالاجا بالا دونیادان گئتمیشدی، گئدیردیک اونون مجلس ترحیمینه. من ائوده خانواده‌یه دئدیم، او بالاجا اوشاغی آپارمایاسان ها. چون او یئره کی گئدیریک، او اوشاغین ننه‌سی گؤرمه‌سین سنین بالاغی. اگر گؤرسه، بی‌قرار ائلر. چون خانیم زینبین اوره‌یینین سؤزو ایدی. دئدی: «خانیملار، گئدیریز ربابین یانینا، گئدین. آمما ربابین یانینا گئتمک شرطی وار. همه‌ی حوایجیز مد نظر. بو بئله مریض کی گتیریرلر، بونلارین شفاسی مد نظر. اوره‌یینیزده اولان حوایج مد نظر. دقتینیز بورادا اولسون، ان‌شاءالله بیر ناله‌ی یا حسین‌له دعا ائله‌یک.» دئدی: «خانیملار، ربابین یانینا گئتسز گئدین، آمما شرطی وار.» نمه‌دیر شرطی، خانیم؟ یانینا گئتسز گئدین، آمما بئشیک ترپتمه‌یین. ای وای، ای وای، ای وای. یانینا گئتسز گئدین، آمما بئشیک ترپتمه‌یین. ائتمه‌یین سو صحبتی، دیل یاره‌سین گؤینتمه‌یین. هه؟ خانیملار، سیز بیلین الله، اوشاقلاری اونا گؤرستمه‌یین. هامیز دئیین: یا حسین. خدایا. دعا ائدیم. بونلاردان شرمنده اولمایاق. اجازه بویورساز، چشم. من ایکی دنه دعا ائله‌ییم. الله به حرمت سیدالشهدا، به حرمت اشک چشم خاندان سیدالشهدا، تمام اونلار کی بیر نیتله دوروب گلیبلر بو گونلریم صبح جمعه، روزی کی منتسبدیر به آقا امام زمان، گلیبلر بو بالاجا بالالارینی گتیریبلر بورا و دق‌الباب ائله‌ییرلر سیدالشهدانین قاپیسینی. هامیلارین اوره‌یینده اولان حوایجی برآورده به خیر ائله‌سین. مخصوصاً بو بالاجا بالالار کی مریضدیرلر. خواهران من، بو مریضلره بتر دعا ائله‌یین. بونلار، اؤزونوز بیلیرسینیز دا، سیز بیلیرسینیز اوشاق نه اندازه دادلی دوزلو اولار، اوشاق نه اندازه طراوتلی اولار، اوشاق نه اندازه ننه دده‌یه شیرین اولار. ننه دده راضی اولماز اوشاغا کی، بیر لحظه بیله‌سه آسیبی وارد اولا. تا چی بیله‌سه، دئیین کی، او ناخوشلویا، یئرده قالا، دوکتور جواب ائله‌یه. هامیلارینا دعا ائله‌یین، نئچه دنه دعا ائله‌یک. خدایا، به حرمت آقا امام زمان، تمام مریضلر، مخصوصاً بو بالاجا بالالار کی، ننه‌لری بیر آرزو ایله بالالارینی گتیریرلر بورا. سیز خواهران بزرگواردان التماس دعا ائله‌ییرلر. خدایا، هامیلارینا لباس عافیت کرامت ائله. خدایا، خواهران بزرگواری کی، هر نیتله از راه دور و نزدیک گلیبلر بو مکان مقدسه، هر کسین اوره‌یینده هر نه حاجت شرعیه وار، برآورده به خیر ائله. خدایا، روز جمعه منتسب به آقا امام زماندیر. ای پرده‌ی غیبتده قالان سینه‌سی داغلار، آیا قویاجاقسان نه قدر شیعه‌نی آغلار؟ قور محکمه‌ی عدلی، عدالت اله گلسین، تا قان تؤکنه، قان آلینان مرحله گلسین. آقا، امر ائیله همان محکمه‌یه حرمله گلسین. اؤلدور او دنی‌طبعی ربابین سایاغیندا، عسگر ده هوسلنسین حسینین قوجاغیندا. خدایا، بهترین دعالار، اگر بو دعا مستجاب اولسا، هامینین دردی درمان تاپار. اگر بو دعا مستجاب اولسا، هامینین مشکلی حل اولار. بالاجا بالالاریز کی، بعضی‌لری آغلاییبلار، بعضی‌لری احساس تنگی ائله‌ییبلر. گؤزلرینیزدن اؤزونوزون اشک جاری اولوب، آللاهین رحمتی شامل اولان لحظه‌دیر ان‌شاءالله. برابر قبله ایلشمیشیز. آغلار گؤزونن بو دعانی اورکدن ائله‌یین. اللهم عجل لولیک الفرج. خدایا، امام زمان آقانین ظهوروندا تعجیل ائله. بالاجا بالانین مشکل مغزی وار. لا اله الا الله. من حیا ائدیرم، خدا شاهد. اوزاق یئردن گتیریبلر. بو بالاجا بالا. یا صاحب الزمان. چوخ تئزلیکده مشکل مغزی‌یه دوشور. یا صاحب الزمان. خلیل جان، اجازه وئر، من دئمه‌ییم میکروفون دالیندا بونلار، آخی دئمک اولماز کی، بو بالا آغلایا-آغلایا ننه‌سی گتیریب دئییر، منیم اوشاغیم آخی نه تئز گرفتار اولدو بو مریضچیلیغا. آخی سود امر اوشاق هارا، بو مریضچیلیق هارا؟ خانیم رباب دا دئیردی، بالا، 6 آیدا نه بیله‌یدیم کی، بالام اؤلمه‌لیدیر. ننه‌نین آرزولاری جداً اوغول بیلمه‌لیدیر. بعضی‌سی آغلامالی، بعضی‌لری گولمه‌لیدیر. 6 آیدا نه بیله‌یدیم کی، بالام اؤلمه‌لیدیر. خدایا، خانیم ربابین آغلار گؤزونه کی، گئجه‌لر یاتاردی یوخودا، دئیردی، اوغول، بئله یاتیرام یوخودا، ایسته‌ییرم بیر گئجه سنی گؤرم. گئنه گلمیشم، سنه سود وئریرم. الیمی چکیرم سنین باشیوا، اما علی، یوخودا بیلیرم نمه‌لر گؤرورم. علی، زمانه‌ده فلکین آرزولاری اله گلدی. او قدری آغلامیشام، قونشولار دا دای دیله گلدی. چوخ آرزو ائلرم بیر گئجه گلن یوخوما. ولیک هر گئجه گؤرورم او خلده حرمله گلدی. خدایا، خانیم ربابین آغلار گؤزونه خاطر، تمام اونلاری کی مریض التماس دعا ائله‌ییبلر، مخصوصاً بو خانیمی کی آغلار گؤزونن، او دا اوزاق یولدان گلیب، بالاسی صعب العلاج مریضچیلیغا گرفتار اولوب. خدایا، با دست‌های باب الحوائج و کوچک قمر آقا علی اصغر علیه السلام، او مریضی منظور نظر، تمام مریضلرینن بئله لباس عافیت کرامت ائله. جهت الله. تأکید ائله‌دی، دئدی، «آل، دئییرم، آناسی زهرایا دعا. دعا، بالاجا بالا فلجدیر.» خدایا، بیر دنه ده اجازه وئرین، من دعا عرض ائدیرم، من خدا شاهد حیا ائدیرم. هم در برابر بو مادران بزرگوار، هم در برابر اونلار کی، شاید بیزیم سسیمیزی ائشیدیرلر. اونلار کی، هر یئرده‌دیرلر. ناله ائله‌ییبلر، آغلاییبلار، گؤز یاشی تؤکوبلر. الله، به حرمت قمر بنی‌هاشم، به حرمت باب الحوائج، حضرت ابوالفضل علیه‌السلام، هامی مریضلر، مخصوصاً او مریضی کی، دئییر، ننه‌سی دئییر، یول یئرییه بیلمیر. الله، به حرمت قمر بنی‌هاشم، او مریضه ده لباس عافیت کرامت ائله. هر کس نامه یازیب، التماس دعا ائله‌ییب، دردینی هئچ کسه دئیه بیلمیر، اؤز محرمینه ده بعضی سؤزلرینی دئیه بیلمیر. خدایا، هامیلاریمیزین دردلریمیزه درمان ائله. هئچ کسی بورادان الی بوش یولا سالما. آقا سیدالشهدانین گؤزل روحونا، حضرات اهل بیت علیهم‌السلامین گؤزل روحونا، شهدای کربلانین گؤزل روحونا اوخویون الفاتحة مع الصلوات. سید جان، بیر دنه بونون باشینا ال چکین. بیر باشینا ال چکین. اصغری، وی شیرین زبانی، اصغری، وی شیرین زبانی، ای منیم روح ایله روانی، ای منیم روح ایله روانی، یات بالا، ائیله استراحت، یات بالام، ائیله استراحت، خسته‌سن بار گلستانیم. یات بالام، ائیله استراحت، خسته‌سن بار گلستانیم. آغلاما، آغلاما، قوربان.